دریا توکے چیزانی بارہا کہ آ حلالاں یا نا۔ تو اولی گپ شیں عموم ءَ چہ ہمے دلیل زورگ بی قرآن و سنت ءَ۔ اللہ تبارک و تعالی گوشی، احل لکم صید البحر وطعامه متاعا لکم وللسیارة، کہ دریا ءِ توکا ہرچی کہ ہا اے شکار شمئے واسطہ حلال کنگ بوتا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، هو الطهور ماؤه، دریا ءِ آپ پاکیں، والحل میتته، اور آئی مردگ ہم حلالیں۔ دلائلاں ہمے معلوم بی اور علماء کراماں گیشتریناں ہمے دلیل زرتا کہ دریا ءِ توکا ہرچی کہ انسان دل کشی، بلے آئی توکا ضرر و نقصان ما مبی، یعنی یک ورگے کہ نقصان ما چوشینے مبی، یک چیزے کہ آئی نقصان ما چو مبی، باقی ہرچی کہ انسان دل کشی دریا ءِ چیزانی توکا آ مردگا بباں یا زندگا، دوئیں حالتاں حلالاں۔ باقی لہتے بچار انچیں چیزاں کہ آہانی شبیہ یا آہانی وڑیں خشکی توکا ہوں کہتیں، مثلاً دریائی مارے یا دگہ، اے و حراماں، پرچہ کہ اے ہماہانی بہراں، بلے اودا زندگی کنگایاں۔ ہاں، ہما کہ خاص ایوکا دریائیگیں، ڈنا زندگ بوت نکاں، آئی بارہا علماء گوشاں کہ آ ہر وڑیں چیزے بی کہ دریا توکا بی گڑا حلالیں، مردم دلا کشے، مردم آئیا وارت کاں، بشرطے کہ نقصان دہ مبی۔ واللہ اعلم۔